ما منتوار نواز دشتی صاحب ءِ، اے وڑیں ریسے جوڑ کتگی اور دومی ہے ماشاءاللہ۔ اچھا، مئے موتر ریس چو اے وڑا بیتا کہ ٹوٹل مئے حصہ دار بیتگا 28، 28۔ آئی توکا ہستے سئے مئے ناٹ رزلٹ بیتا، یعنی کہ شتگا پدا واپس نیاتکگا۔ اور آئی توکا 25 بچک ماشاءاللہ صحیح سلامت پدا اتکا۔ نی چو اے وڑا ہی کہ مئے ہستے ریس پوزیشن چو اے وڑا یا۔ مئے ریس سیمی پوزیشن اتکا واجل دشتی، 6 منٹ 34 سیکنڈ جتا۔ واجل دشتی۔ چو دومی پوزیشن چو مئے وڑا ہی الطاف غنی، 6 منٹ 24 سیکنڈ۔ دومی پوزیشن واسطہ الطاف غنی۔ فرسٹ پوزیشن عارف جمبولا، 6 منٹ 15 سیکنڈ۔ آ سنگتانی ما منتوار ایں، آیا من وتی کوشش کتا، جہد کتا، چیزے 6 منٹ 17 سیکنڈ جت، چیزے 6 منٹ 17، چچو 37 سیکنڈ جتا، چیزے 7 منٹ جتا، چیزے 8 جتا، انچو انچو آخری جو منٹ بیتگا مئے 11 منٹ 16 سیکنڈ آخری بیتا مئے۔ منتوار کل مخلوق آؤکیں سنگتانی، باز باز منتوار۔ نی مئے کرا بیتی تھرڈ پوزیشن۔ وتی انعام چست بکا نواز دشتی ءَ چی، واجل دشتی، تھرڈ پوزیشن۔ واجل دشتی ءَ ما باز باز مبارک بات کہ سیمی پوزیشن اتکا، وتی انعام نواز دشتی ءَ چی دست گرگی۔ چاپ۔ دومی پوزیشن واسطہ الطاف غنی اسٹیج ءَ بیتی، نواز دشتی ءَ چہ وتی انعام ءَ دست بگے۔ الطاف غنی، سیکنڈ پوزیشن الطاف غنی۔ چاپ۔ فرسٹ پوزیشن عارف جمولا۔ استاد عارف جمولا۔ استاد عارف ہم وش اتک کنی، باز باز مبارک کہ مئے ریس ءَ فرسٹ پوزیشن گپتا، 6 منٹ 12 سیکنڈ جتا۔ زبردست ہے، زبردست ہے۔ مئے ریس ءَ فرسٹ پوزیشن استاد عارف جمبولا وتی انعام ءَ دست گرگی نواز دشتی صاحب ءَ۔ چابی نہیں پتہ بدے۔ چابی، چابی، چابی اگر چابی ہے۔ ادھر دیما، دیما۔ منتوار تو درائیں سنگتانی کہ قیمتی وہد کشتا و اتکگا وے ریس چارگا۔ سلامت بات ہے سجے مخلوق۔